ሰላምኩም ይትኾኑ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ኣሎ ምዕለ ዝተዳለወ ዜና መሰናዶታት እዩ ዘመፅኩም ኣለኹ። ምቅጣልኩም ብክብሪ ኣደም ኣብ ሃገረ ኬንያ ብሳዕቢ ሓያል ናዕቢ ፕረዚደንት ሩቶ ንዝተሓስቢ ሕጊ ክስሕቦ ተገዲዶም። ፕረዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ኣብ መላእቲ ሃገር ናዕብን ሞትን ዘስዓበ ሓድሽ ሕጊ ክፍሊት ግብሪ ከም ዝሰሓበ ወይ ኣፍሊጡ ዘሎም ኣብዚ ሃገር ኣብ ዝሓለፈ መዓልትታት ብዙሕ ናዕቢ ዘጋጠመ ኮይኑ ውሕዱ 22 ሰባት ሂወቶም ከም ዝሰኣነ ተረጋጊጹሎም። ሎሚ ረቡዕን ህዝቢ ኣብ ዝተዋህበ መግለፂ ህዝቢ ነቲ ብፓርላማ ዝፀደቐ ሕጊ ከም ዘይቀበሎ ብምእማን ሕድገት ገይረ ኣለኹ ክብል ተዛሪብሎም። በዚ መሰረት ነቲ ሕጊ ክጣሙ ከም ዘየንብረሉ ብምግላፅ ነቲ ክካየድ ዝፀንሐ ኣብ ሰብን ንብረትን ከቢድ ኩድኣት ዘውረደ ናዕቢ ክህድኦ ፈቲኑሎም። ትማል ሶሉስ ኣብ ርእሲ ከተማ ናይሮቢ ብዝተካየደ ህዝባዊ ተቃውሞ ገለ ክፋል ሃገራዊ ባይቶ ቤት ፅሕፈት ምምሕዳር ከተማ ናይሮብን ብሓዊ ተቃፂሉ ኣሎ። እቲ ፕረዚደንት ትማል ብዛሃቦ መግለፂ እቲ ተቃውሞ ገበረኛታት ዝተሓወሱ ወይ ብምባል ተሪር ግብሎ መልሲ ከም ዝህባ ጠንቂቑ ነይሩ እዩ። እቶም ነዚ ውጥን ዝቃወሙ ዘለዎ መንእሰያት እቲ እማመ ተራ ዜጋታት ክኸፍልዎ ዘይክእሉ ወሰኽ ዝሓዘን ነቲ ድረብልዑ ዝቕባበ ዋጋ ዘተፀልወ ቁጠባ ዝሃስን ይበሃልቲ እዮም። መንግስቲ ኬንያ ንገለ ካብቶም ኣካታት እማመታት ግብሪ እኳ እንተልገሰቶም ሰልፈኛታት ግን እቲ እማመ ብምሉኡ ክእለዮም ዝጠልቡ ዘለዉ። ዓቕሚ ናይቶም ኣብ ኣፍሪካ ዝንቀሳቐሱ ኣኽረርቲ ጉጅለታት ይዓቢ ከም ዘሎ ተገሊፆም። ኣብ ኣህጉር ኣፍሪካ ዝንቀሳቐሱ ግብሪ ሽብራውያን ጉጅለታት ንኣሜሪካን ምዕረባን ሃገራትን ከጥቅዑ ይኽእሉ እዮም ዝብል ስጋኣታት ሰፊኑ ዘሎ ኮይኑ ኣብ ኣፍሪካ ምስ ኣልቃዒዳን ዳእሽን ዝተኣሳሰርዮም ዝበሃሉ ኣኽረርቲ ኣሸበርቲ ዓቕሞም ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኺ ይኸይድ ኣሎ እዩ ዝበሃል ዘሎ። ኣብ ዝተፈላለየ ከባቢታት ኣህጉር ኣፍሪካ ፅልዋ ግብረ ሽበራውያን እናወሰኺ ዝኸይድ ዘሎ ኮይኑ ኩሎ መዳያዊ ፍታሕ ኣሜሪካ ከም ዘለየ ኣፍሊጣ ዘላ። ድሕርቲ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ዓበይ ኣሸበርቲ ኮይኑ ዘሎ ዞባ ሓበሬታ ትካል ፀጥታ ኣሜሪካ እቶም ኣሸበርቲ ኣብ ምዕረባውያን ሃገራት ኣሜሪካን መጥቃዕቲ ከካይዱ ከም ዝኽእሉ እዩ ዘጠንቀቕ። ዋዕላ ወተሃደራዊ ምሕዝነት ኣፍሪካን ኣሜሪካን ኣብ ቦትስዋና ብዝካየደሉ ዘሎ እዋን ዝግለፅ ዘሎ ኮይኑ ኣብቲ ዋዕላ ዝሳተፍ ዘሎ ኣዛዚ ሓይሊ ኣየር ኣሜሪካ ጀነራል ቻርልስ ብራውን ኣብ ዞባ ሳሕል ዝንቀሳቀሱ ጉጅለታት ፅልዎኦም ብቁፅሪ ዕጡቃትን እናዓበይ ከይድ ከም ዘሎ ይገሊፁ ዘሎ። ኣይሲስ ኣልሸባብ ኣብ ማሊ፣ ቡርኪና ፋሶ፣ ኒጀርን ዝንቀሳቀሱ ዕጅለታት ጉጅለ ጀኒን ብሓባር ይሰርሑ ከም ዘለዎ ዝገለፀ ዝበዓል ስልጣን ካልኦት ዕጡቃት ዞባ ሳሕል ምዕራብ ኣፍሪካን እውን ብሓባር ክሰርሑ ይሰማምዑ ከም ዘለዎ ጠንቂቑ። እቶም ኣብ ናይ ውግእ ሜላታት ጎስጓስን ተመክሮን ዝረከቡ ዕጡቃት ኣብ ኣፍሪቃ ሰጊሮም ንምዕራባዊ ዓለም መጥቃዕቲ ንምፍፃም ሓይሊ ከም ዘማዕብሉ ይሓቢሩ ዘሎ። እዚ ጀነራል ኣብ ዞባ ሳሕል ዘሎ ዘይርጉእ ፖለቲካዊ ኩነታት ነዞም ኣሸበርቲ መችእ ባይታ ፈጢሩሎም ዘሎ ኮይኑ ዋሽንግተን ነዚ ንምክልኻል ምስተናብቲ ዞባ ዘሎ ሃገራት ክሰርሕ ድልውቲ ምዃና ገሊጹሎም። ኣብ ውሽጢ 4 ዓመት 6 ዕልዋ መንግስቲ ዝረኣየ ዞባ ምዕራብ ኣፍሪካ ብወተሃደራዊን መራሕቲ ዝምራሕ ዘሎም ኣብዚ ከባቢ ሰራዊታ ከተዋፍር ግብረ ሽበራዊ ንጥፈታት ከትከላኸልን ፅናት ኣሜሪካ ካብ ኒጀርን ካልኦት ሃገራት ዞባ ሳሕልን ተላይ ካብ ጫድ ሰራዊታ ክትስሕብ ተገዲደ። እቲ ሃገር ክሳብ ወርሒ መስከረም ካብ ኒጀር ዝነበራ ናይ ሽሕ ሰራዊት ሙሉእ ብምሉእ ክትስሕብ ተገዲዳን መደብ ኣለዋ። እቶም ኣብ ዞባ ዝተመስረቱ ሓደስቲ ወተሃደራዊን ስርዓታት ካብ ኣሜሪካ ንላዕሊ ምሕዝነቶም ምስ ሩስያ መሪፆም ዘለዉ ነዚ ስዒቡ ኣብቲ ከባቢ ሰራዊታ ንምቕማጥ ትንቀሳቀስ ግብረ ሽበራውያን ብቐረባ ክትከታተል እትደልን ኣሜሪካ ምስ ካልኦት ሃገራት ዞባ ወተሃደራዊ ሽርክነት ክትገብር ዝርርብ ጀሚራ ኣላ። ዋላ እኳ ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ተዘይረጋገፅዎ ሮይተርስ ምጥቃስ ጎረባብቲ ሃገራት ኒጀር፣ ኣርቬር ኮስትን ቤኒን፣ ጋናን ቀጻል ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ ክኾና ከም ዝኽእል ኣስጥርጠረን። ኣብ ሰሜን ኮርያ ዝተወንጨፈ ሚሳይል ኣብ ኣየር ከም ዝተፈንጀረ ተገሊፆም። ወተሃደራዊ ሓላፊ ዶብ ኮርያ እቲ ሚሳይል ኣብ ርእሲ ከተማ ፒዮንግያንግ ኣብ ዘይርሕቕ ቦታ ከም ዝተተኮሰ ዝገለፀ ኮይኑ ሰራዊት ዶብ ኮርያን ሰሜን ኮርያን ካብ ምብራቃዊ ገማግም ባሕሪ ዝወንጨፈቶም ሃይፐርሶኒክ ሚሳይል ኢላ ዝኣመነቶ ብኣየር ከም ዝተፈንጀረ ፍሊጣላ። ወተሃደራዊ ሓላፊ ዶብ ኮርያ እቲ ሚሳይል ካብ ርእሲ ከተማ ፒዮንግያንግ ብዘይርሕቕ ቦታ ከም ዝተተኮሰ ሓቢሩሎም። ሚኒስትሪ ምክልኻል ጃፓን እቲ ሚሳይል ኣብ 100 ኪሎ ሜትር ቁመት ከም ዝወንጨፈን ርሕቀቱ 200 ኪሎ ሜትር ከም ዝነበረን ይገሊጽ ዘሎም። ላዕለዋይ በዓል ስልጣን ዶብ ኮርያ ኣሜሪካን ጃፓን ነቲ ምውንጫፍ ሚሳይል ዝኾነኑ ኮይኖም እዚ ድማ ንሓይሊ ውሳነታት ባይቶ ፀጥታ ሕብራት ሃገራትን ዝጥሕስ ምዃኑ ተገሊጹሎም። ሓይልታት ኣየር ዶብ ኮርያ ኣሜሪካን ንሓገዝ F-22 F-35 ነፈርቲ ውግም ዓመታዊ ሓበራዊ ልምምድ ከም ዘካየደ ይፍለጥ።
حال بحر دوب كوريا عبد بحر دوب كوريا سمي كوريا استفلا لي لمدات كايدو خمزلون ازرمام سيولنا تو مونغو كوريا وان استفت سمو تادراس مع دحر مسترازان فلم اوانيم تزاز اندو باسفيك امريكان تكبر سمي كوريا مخنان بيونغ يانغ اب كمز زعينو تزي حقاوي سلام زت حسن نتفتات كت كتب نمن غاراز تغبريم زي امزوت مغلط زفت امزاب لعل سرايت امريكا مريتو يمحست امريكا متقعز سعب كوانت زي كوننا تخونتات نكتات لنا تبهيل لهم سمين كوريان مودا اتا غزي ب 30 غنبوتيا ميسايل فتينا نيرام امريكان لممدنا بدو كوريا مركبو كتل اخز حلف السومس تقام سمين كوريا حيالنا يمتنقطا فتنا كم زكادتنا تنقيقا نيرام زمون شاف ميسايل مبس 74 عمت مجمار كينات حد كوريا دحر حدا معلتيو تفت مزلوم عبد حلف سوم مرح سمين كوريا كيم جونغ اون بريزيدنت روسيا فلاديمير بوتين وتادرا متقعت انتقاطيمو نفسو كف من تقال ملو دغف كبرو زخل سمم فريمو ميم سيول واشنطن طوكيو نا مونغو سلستين هاجرا زول لمتحبار وتادرا وركب كوننا قالوا بريزيدنت كوريا يون سوك يول دمات سمم صوما قد خبل نصيقوم مراحي هاجر نيوزيلاند سنبر ماركو روته وانا صحفي نيتو خوينو خمس تمرصه تغليصوم قدام نيستر هولاند نبر ماركو روته نيجنس تولبرغ تك مخانز نغر زلو خوينوم ودب وسمين اتلانتيك وينيتو دحر خال ايكينات عالم ايروبان امريكان كاب زخوني خون وراد مكل خالص تمسرتيم اب عالم زحايلو تا دراو تكال مخانز غرلو نيتو با امريكا زمرح كوينوم 31 حدن ابال هاجر زحقف وانا صحف نيتو اب نفس وقف حموشت عمد كاب ابالاتو مرحتنا يمبرا سرعه تالوم بزم سرتن سحلف عمشت عمتات وانا صحف نيتو خوين خسرح صنحن روجاوي جين ستولبرغ سلطانون تتكا اي قدام ليسر هولان نبر ماركو روتا ركيبو لوم نحلف عصد 4 عمتات نو هولان كناي منيستر كوينز مرحا ماركو روتا نسلفون قد موارح عم مخري حاقاقا أكال بزتحات دمت سينا ميم عبزوان زوان ناتحف نايتكيدا نزخوان استونبرغان تار روسيا تكال زلا يوكرين كندا تصوار كالة دقفاتن ذهب مسنيتون روسيا نكتاو كينات نايم وطاو حدقا كم زلو بتركا كامو جزي خطان قلطاني حيوم مارك روتا دحرق لتسو منا واشنطن كمرتت بيزقو بره اللو خوينو بريزدنت جو بايدن دما مو اقباب لاح قبرو اللو تسويتا لو ابلات نيتو توركن هنگارن نشمت مارك روتا وارنا تحف خوان تقاويمون وكوان تنبرام ابدون قيوز تقبر زيتا قنتن هقرات تقاومن سحيبان اللو اقراو بيت فردي ابل علي منيسترون كلخان روسيا نبرنا يما اسرت تأزازاو تيوم اتياب لعلي شو يكون غراسيموف نوات اتزاز قطرنا يتوم نايما اسر تزاز توابهم لشمام زول لهم روسيا وين تورطرات نابشم وان تبتحيو لهم اقراو بيت فرد قبن منيستر مكل خار روسيا نبر سيرجي شو يكون على فستافو جرنال فاليري غراسيموف نايما اسر تزاز او تيلو مالهم اقراو بيت فرد قبن بريزنت بوتين نايما اسر تزاز او تيل روسيا ويوكرين زكارتو تادراو سرحيد بقبن كنات كابز ترطرو حدق يرون يريم بريزنت روسيا فلاديمير بوتين ابز حلف ورحي يكاتيت كدت عشان اسران كدتن غچت يوكرين كابز جمر تزعابيه متعر راي نسيرغي شويغو كامريستر مكل خار روسيا لاي صحف بايتو صتا روسيا مغبارون يوم اب هيك زما دبرو بيت فردي سيرغي كراسيموفن اب يوكرين اب لعلن نصحات سيفيلات تحت قرصن متقعت خفت صب بمزاز بغبنات كيناتن غبنات انصار سباونتنيو غبننا خوين رخيبو زلوم اتوم ديانو ب ICC بزوتو مغلطي اتوم كلتا طرطراتا مونغو ترغلت شن اسران كلتا ميازي خلت شن اسران سلستن اب تحت قرصي حيل الكتريك يوكرين متقعت خمس فصمون مئمان زتصقم مخنيات كم زرخو بلو ميم زغلصوم ابلات ICC حنتخاب انزخونت روسيا مسرت لمعطات يوكرين وتادرا وعلاما مخانو نصات سيفيلان تحت قرصي كم زيت ودب ترغاغام بغزي غليصا نيرام يوكرين ابال ICC كوانت زي كونت ICC اب غزاتان فصوم غبنات كمر مرافق ادم تي اب لعلي شويغون غراسيموف مستوا بناي ما اثرت زاز قطرنا ايتون با ICC كم جمارت كينا جميروم ناي ما اثرت زاز وصلوم نابشوم مونتري بولوم هاجر الصوماليا وتهدرات ايتوبيا دوبا خمس تحسو كسيسام منغست ايتوبيا خصاح حجم زو قداي زي زو خوني خوندي او تصو خوينو امباسادر صوماليا حبرات هاجرات وتهدرات ايتوبيا ناب صوماليا بمتاو
مس حالتات تاوشت عاد دقجت كم زكبري خصيص زلوم بوحد سلسة شح سراويت إثيوبيا بتحت اللوخ عقاب سلام حبرت أفريقيا بصوماليا توافيرو مسال شباب مستم سفيح كفا صوماليا زكوة تصارو سلاموان عطوقات كواقو تاني حميم توساخ من قغلتي انهاجرات بستقبرة كل التاوس مبع كاب حمش شح كساب شو عاد تشح زاقلو تادرات إثيوبيا بستفلا ليك زاعتات عسكرو مالوم سومالیان ایتیپی آن سومالیان از گفته تسمم انتظاری اریال توخت زرر بکنم زیت رله تقلت کوی نام سومال نامبسادر ایتیپی آگاه تا اگر زبر رت مخانان نه نه مسافر متکاس رویت رس کم تصب تصبم و تادرات ایتیپی آن تمت کعدی کاب آل شباب نمکت از حلف قدم نابگز آت خیران سومالی خم زات او مالتم به تحبیریم تصب تصب رویت رس کم منگست ایتیپی عمل سخم زیر خبز دقس کوی نمگست ایتیپی آخ سه فجیم زیگ دایزی زر رخه بلون امباسادر سومالیا حبرات هاگرات ابو بکر داهیر عثمان بو تادرات ایتیپیا متحس دوب سومالیا کور حمله سا مسکر موسا سراویت آتی مس کتن نو حکم استگدادت کلیتیم تلوخ عقاب سلام افریقا ابز حلف ورح تحساس کب سوام ازنا برخوین تو عقاب سلام کسحبو یگدن منگ سومالیا بال شباب کمت زخل مت کعتی کم کتو کم زخل گلیت لهم نیریم امانگو سومالیان ایتیپی انس تفتر من صحاب ایتیپی هم مود داتا ورحت حساس زحلف عامت من سومالیان کم نایگ زار سامری تقوطرام سمم عور بدحر مفرامایم ات سمم ایتیپی هم نگدن مدبر حایل بحر زغون عسرا کیلومیتر گم آگم بحر خطرکب زخ الاخم اون سومالیان دکم هاگر افلو تخطرکب زخ الی تبایلو نیروم سومالیا زی نوحسنتن لولاونتن سومالیا زی تحسیب من بار بترخطک آمان کلا حبزت وساق سومال امباسادر ایتیپی هم اباری را تونی رام حبرت اروپا قبل العصر تشعت مس روسيا زت اساسرا چاينا وان كوبانيات اتگدا خمزن برغليصوم حبرت اروپا نصار هينات روسيا دگفن گليصم بزبليو عصر تشعت كوبانيات چاينا اگيدو زلوم اتكيدان روسيا نصار يوكرين تو گبرو وتادراو سرحيتاتا مشطات تكنولوجيا اطوار ساتلايت نزنطف كوباني خمزر خبا گليصلوم اب هونگ كونگ زما دبروم كلت كوبانيات حد عالم لخاو تكال ساتلايت كابتوم اگدا استگبرلوم تكالاتيم قطرنايتن اب يوكرين نوكينات روسيا دغفان تبايلن زتقسا اغراوان تكالات شديشميت سو ان حمشن بتحلوم اتون كوباناتات نصلات مكل خالص تاع موسكو نمدلدال زو عل تكنولوجي مشط از اغد ممرح حبرت اوروبا تحسن مسترغاغتي اغدا تغيرلن زلوم اب زحلف ورح تقمتي ايج فرانس برسا بيجين زما دبرو كوبانيا ساتلايت يونز وتادرا غجلو روسيا فاغنر 30 مليون دولار مشط ساتلايت كم زغبر فليتن يريم قال اغدا استغبرلو تشاينا وكوبانيا تكنولوجي اير سبيس بتمرتنا فاغنر روسيا مثل ساتلايت بمشط تخسيسلوم تشاينا روسيا قطاو دغفا صوار كمتب زاغيت كوانت زي ترغاغتني اندستري صوار موسكو اتاويت اتشيت منبالا ترغاغام غزي ب امريكان معرابان هاغراتن تخسيسام بيجين لتخسي حاسوت الى كوانت نتاغتو كوبانيا تاتاغن كابت معرابان زل انا غدا كم لطاي كالان كساح جب روسيا زما دبرن سوسان حدن كوبانيا تات 10 حد اب تشاينا كلت تركي اب حبرات امارات عرب حنت دما اب هندي غدا وريد ونالوم فرنسا 14 انت مالست اوج 10 4 ابال زحق في حبره اوروبا قدام روسيا وان كوبانيا تفطراو غاز ال ان جي كم زتقالل حبير لون بتوسخت كوبانيا ندادي اوربات اوروبا فيلاند شودن كالوت هاجرات اوروبا سيت ندادي سغردوب كقد مدب كم زلو تغليص نيريم